الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد من أرسله الله عز وجل رحمة للعالمين. منی دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مبارکیں ماہ ءِ 20می روچ مرچی۔ مرچی مئے 20می مجلس ایں اے مبارکیں ماہ ءِ، ماہ رمضان ءِ۔ دو بہر چو رمضان ءِ۔ آخری بہریں بچتا، آخری دہیں روچاں۔ اے دہیں روچاں منی دوستاں، مزنیں فضائل ہستاں۔ باز فضائل اے دہیں روچانی اللہ ءِ قرآن ءِ آیتاں اتکا و نبی صلی اللہ علیہ وسلم ءِ سنتاں و حدیثاں اتکا۔ بیائے منی دوستاں، ما چاریں کہ اے دہیں روچانی فضائل چیاں۔ اولی فضیلت منی دوستاں، اے دہیں روچانی، ہنچو کہ حدیث صحیح بخاری و مسلم اتکا، فرمائنیتیں، بی بی عائشہ روایت کتا، كان رسول الله صلى الله عليه وسلم إذا دخل العشر أحيا ليله وأيقظ أهله وجد وشد المئزر۔ فرمائنی بی بی عائشہ گوشتیں، اگاں آخری دہیں روچ داخل بیتگاں، گڑا نبی صلی اللہ علیہ وسلم سجیں شپاں اے دہیناں آخری نہ وپتا۔ خیال بکن، سجیں شپا عبادتی کتا اللہ ءِ واسطہ، نہ وپتا۔ اشیا چہ زیادہ، وأيقظ أهله، وتی جنین چوکی ہوں آگاہ کتگاں سجیں شپا کہ اللہ ءِ عبادتا بکنے۔ بچا نبی ءَ چہ صلی اللہ علیہ وسلم ءَ چہ رحمتریں مردم نہ بیتا کہ آئی ءَ مردم سر رحم کتا۔ بلے آئی ءَ زانتا منی بہتر ہمشی منی جنین چکانی واسطہ اے شپاں مہ وپساں۔ لیکن مہ وپساں چیا؟ وسر برند سجیں شپا بے فائدہ انا، اللہ ءِ عبادتا بکننتے۔ آئی ءَ وتی جنین چک پاد کتگاں۔ ہمے ڈولا منی دوستاں ما شما بایدیں ببیں اے دہیں شپاں آخری۔ پرمانی گوشتے وجد، جد گوشتے نبی صلی اللہ علیہ وسلم سک باز عبادت کتا۔ آئی عبادت معروف بیتگا، نبی صلی اللہ علیہ وسلم بغیر رمضان آئی ہمینچو شپا تہجد کتا داں آئی مبارک پاد ترکتگا۔ انچو اشتگا۔ تو خیال بکن، ادا حدیث بی بی عائشہ پرمائنگے گوشتے اے آخری دہیں شپاں گڑا آئی گیشتر عبادت کتا، باز جہد کتا عبادت واسطہ۔ پرمانی وشد المئزر۔ وشد المئزر معنی ہمشی کہ اے دہیں شپاں آ وتی جنینانی نزیکا بھی نہ شتا۔ آئی وتارا فارغ کتا اللہ ءِ عبادت واسطہ۔ اے دہیں شپاں ہچی نہ کتا بغیر اللہ ءِ عبادتا۔ قرآن وانگ، نماز، ذکر، دعا۔ او منی دوستاں، اے دہیں شپانی توکا یک شپے ہستیں، آئی ءَ گوشنت لیلۃ القدر۔ لیلۃ القدر شما درست زانے۔ لیلۃ القدر اللہ سبحانہ و تعالی پوریں سورت نازل کتا۔ إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر، ليلة القدر خير من ألف شهر۔ اللہ پرمانی گوشتیں لیلۃ القدر تو چی زانے، چی لیلۃ القدر چیے، چی ڈولیں شپے؟ گوشتیں آ 1000 ماہا چی بہتریں۔ لیلۃ القدر منی دوستاں 1000 ماہا چی بہتریں۔ اشی معنی زانے چیے؟ اگاں اے دہیں شپانی توکا تو اجتہاد بکنے، تو مجتہد ببے، تو جہد بکنے، عبادت بکنے، و تئی قسمت بہ بیتیں، تئی نصیب بہ بی لیلۃ القدر، تو بزاں زانے چنچو عبادت کتا، چنچو سالے یک شپی اگاں تو عبادت بکنے۔ آئی معنی ہمشیں تو 83 سالا چی گیشتر عبادت کتا۔ یا اللہ، تو اگاں لیلۃ القدر اللہ تئی قسمت بکن تو نماز بوانے، تو بزاں 83 سالا چی گیشتر نماز وانتا۔ آ شپا اگاں تو ذکر بکنے، بزاں تو 83 سالا چی گیشتر اللہ ذکر کتا۔ اگاں دعا بلوٹے ہمے ڈولا، اگاں قرآن بوانے ہمے ڈولا، اگاں صدقہ بدیے ہمے ڈولا۔ خیال کو، یک شپے اللہ سبحانہ و تعالی پرمائنیت بہتریں چہ 1000 ماہ، 1000 ماہ 83 سالیں، 83 سال نہیں، اللہ گوشتے 1000 ماہ چی بہتریں، انگا بزاں گیشتر۔ یا اللہ، خیال بکن، و محروم آ مردم منی دوستاں کہ اے مبارکیں شپاں وتی بے فائدہ گوازیناں یا کہ حرامی چیزانی توکا گوازیننتے، نشتگاں فلمانی دیما، گانیانی دیما، بے فائدہ فلم چارنتے، بے فائدہ ترگاں رونتے، یا کہ بے فائدہ نشتگاں وت موتا۔ منی دوستاں، اے مبارکیں شپاں، اے آخری دہیں شپاں، لیلۃ القدر شپ توکا ہا، وتر محروم مکن۔ اے مبارکیں شپاں چے یک شپی تو آئی عبادت بکنے، تو بزاں سجیں زندگی وتی کٹتا۔ منی دوستاں، 83 سال، کئے زندگ بی مارا چی 83 سال؟ کم مردمے آ مردم کہ اے عمرا رسی۔ و مردم اگاں رسے 83 سالا، آ کمزور بی، آ ضعیف بی، انچو عبادت کت نہ کن۔ اللہ مئے شمئے سر فضلیں و رحمتیں امت سرا کہ آیانی واسطہ یک شپی 1000 ماہا چی بہتری کتا۔ گڑا منی دوستاں، بیائے اے شپاں، ہنچو کہ مئے نبی صلی اللہ علیہ وسلم شمئے بیتا، ہمے شپاں منی دوستاں، اللہ سبحانہ و تعالی فرمائنتے، تنزل الملائکۃ والروح فیہا، ملائکت اللہ پرشتہ نازل بینتے لیلۃ القدر شپا، اللہ رحمتاں نازل کنا، سکون نازل بیتے مردمان دلان توکا، اللہ برکتاں نازل کنا۔ سلام ہی، اللہ فرمائنتے، اے سلامتی شپی۔ چہ سجیں نقصاناں، چہ سجیں بدیاں، چہ سجیں پریشانیاں، چہ سجیں تکلیفیاں، سلام ہی حتی مطلع الفجر، دانکہ فجر بہ بیتے۔ منی دوستاں، ضائع مکن اے شپاں۔ اے شپاں تو پشومان بئے، ہنچو کہ 20 روچ ہنی شو، اے شپ بھی ہمے ڈولا ہنچو جلدی رواں۔ باندا من ترا، اگاں اللہ مارا زندگ کو، من شمارا گوشاں کہ مرچی آخری شپیں اے رمضان ہے۔ لیلۃ القدر شپ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، من قام لیلۃ القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنب۔ گوشتہ آ مردم کہ لیلۃ القدر نماز بوانی، تہجد بکن، پہ ایمان، ایمان معنی ہمشی کہ آئی تصدیق کہا، آ باور کنگے اللہ ثواباں کہ اللہ من ثواب دن، واحتسابا، آ بزاں اللہ ثواباں لوٹیتیں، آ ریائے واسطہ چیزاں نہ کنگے، آئی سجیں گناہ معاف کنگ ما۔ یک شپی، یک شپی منی دوستاں، 20 شپ شو، گیشتریں رمضان شو، و بازیں مردم مارا چی اشکا ضائع کتا۔ منی نصیحت شما واسطہ، اے دہیں شپاں ضائع مکن، اے دہیں شپاں گار مکن، گڑا رندا پشومان بئے۔ و تو نزانے دیم سال رمضان اللہ مارا شمارا زندگ کا، اگہ انا درست مکشاں اللہ دراجیں عمر بدنتے، عمران توکا مئے برکت مان بکنتے۔ منی دوستاں، گڑا وتارا ما محروم مکنیں۔ اے مبارکیں شپا لیلۃ القدر ء بہتریں چہ سجیں شپاں سالے۔ و ہمے شپ توکا یک فضیلت ایشی ہمشے، اللہ سبحانہ و تعالی فرمائنی، فیہا یفرق کل امر حکیم، ہرچ کہ تقدیرے ہستیں اے سال توکا درو ہمے شپا لکھگ بینتے۔ ہرچی انسانان سر تقدیرے ہا، دنیای توکا اللہ ہرچ تقدیرے ہا، ہمے شپا لکھگ بینتے۔ لیلۃ القدر شپا مئے نبی صلی اللہ علیہ وسلم کہ آئی ہچ گناہ پر نبیتا، آئی اے سجیں شپ وتی پہ عبادت گوازینتگاں۔ آئی وتی جنین چک بھی پاد کتگاں کہ عبادت بکنے، کہ اللہ دیما پریات بکنے۔ منی دوستاں، اے شپاں ضائع مکنے۔ اے شپاں بازیں مردم روتیں بازار ء عید ء تیاری کنگائیں، وتی اے شپاں گار کننتے، اے فرصت ء گار کننتے۔ اے یک بزاں اللہ تحفہ شمارا داتا، مارا شمارا۔ اللہ یک رحمتے ایر گیتکا مئے شمئے دستانی دلا داتا، ما ایشی بایدیں بزیریں۔ لیکن بازیں مردم افسوس، اللہ سبحانہ و تعالی رحمتانی زیرگا نزاں۔ منی دوستاں، اگاں ما ہنی مردگیں مردماں گوں ہبر کت بکتیں، ما بگوشتیں شمئے تمنا چیاں؟ قسم منا وتی رب ء، آیاں گوشتگہ کہ اللہ مارا زندگ بکنتے، بس لیلۃ القدر ما تاکہ چے کنیں؟ جنین چکانی کرا رویں؟ انا۔ بازار رویں، عید تیاری کنیں؟ انا۔ گوشتے تاکہ ما اللہ عبادت بکنیں ہمے لیلۃ القدر ء، ہمے مبارکیں شپا۔ ہاو منی دوستاں، ہاو منی دوستاں، نصیحتے منا، نصیحت کنگے من شمارا درستاں چہ پیسر وتارا و رند شما، شمارا، شمئے دوستی ہستی من دل توکا کہ اے شپا ضائع مکنے، اے دہیں شپا گار مکنے۔ بے فائدہ مجلساں، بے فائدہ فلمانی دیما، بے فائدہ پروگرامانی دیما، اے شپاں درستاں وتی اللہ سبحانہ و تعالی عبادتاں بکنے۔ ما اللہ دعا کناں کہ لیلۃ القدر منی و شمئے قسمتا بکنتے۔ بگشے آمین۔ و باندا پدا ہمے ٹیما انشاءاللہ مئے شمئے ملاقات بیتے، مئے انتظارا بکنے۔ شما اللہ سبحانہ و تعالی میارے۔ وصلى الله وسلم وبارك على نبينا محمد.